اوهان لاء ڪوئي راشن وغيره ڪونه ٿو ڏئي يا ڪوئي؟ جي ابا ڪوئي ڪونه ٿو ڏئي. اڇا راشن به ڪوئي ڪونه ٿو ڏئي. اسان جي ٽيم ته ڏني آهي ڏني کان رات ٽيم ڏئي هلي پئي نه. ها هو پر سمجھو کايو. ها اهو ڏينهن سڻايو ٿو. ها اسان جي اي پٽي جيڪو آهي نه اسان هي اسان جو ڪيمپ اسان جو حوالي آهي اسين مڃون ٿا. اسين ڏيان ٿا رات ٽيم ڏينهن جو ٽيم حاجي ساندارا اوڏي جائي ٿا رات رو اسين رات پيا ڪرون بابا اسين چوري ڪري آيا يا ڪهڙي بغاوت ڪري آيا معنيٰ سڏ ڪرون ٿا ڏيڻ وارا تائين هليا ٿا ڇو اسين آئون ٿا بڙي دن بابا هي تنا ڊيلي ملسي اڄ ملي آهي ڊيلي ملسي تان گهر تو معنيٰ ڀائي روز جي بات ہے ملي نه ملي اسان دیکھو اسين ڏيان ٿا نه اسين آپري ٿرو ڏيان ٿا اسان دوست سهڪار ڪري ٿا اهو ٿرو ڏيان ٿا جيڪو آهي ان ملي جو حساب سان ورهائي پيا ها اما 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 تان گهر ۾ ڪتا باقي ها एक पर्या दे नहीं मतलब सही है पर्या दे शुक्र शुक्र अम्मा ठीक है वो वो या राजू या ए दो बतेले बबल तेरे यहाँ दे आए एक एक काकी ने और एक डोके ने डोके एक ब ये બીજી બીજી થેલી रोटी रजा खाए भी कोई ना कटे केना मिर्चा केना रशन ने करो बाबा रशन बाबा हमें अलावा डाले साकर सदर जे बाबा हां सावड़ा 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 वन दे तकड़ बाबा तकड़ तकड़ करो आपरे आपरे घरे बैठा रहो वन कुलान अम्मा अम्मा ए ध्यान हम ध्यान ये चलो रजू आ मुनेश तुम रजा तकड़ करो बाबा कुलान मिले अम्मा कुलान मिले तकड़ कर कुलान मिले। اڄ ٽي ڏينهن کان رات جو اسان ماني جو سلسلو شروع ڪيو آهي، ڪيمپ رات جو شروع ڪئي آهي۔ ٻوڏ متاثر جيڪي آهن، جيڪي هينئر مختلف ضلعن مان امرڪوٽ، سانگهڙ ۽ ٻين ضلعن مان جيڪي ٻوڏ سبب جيڪي بيگهر ماڻهو ٿيا آهن، هنن جي مطابق ته ڏينهن جو اسان کي ته ماني ملي وڃي ٿي پر رات جو ماني نٿي ملي۔ ان جي ڪري اسان رات جو ماني جو بندوبست ڪيون پيا۔ اڄ ٽيون ڏينهن آهي، اسان تقريبن 1500 کان 2000 ماڻهن جي ماني جو روز جي بنياد تي بندوبست ڪيون پيا۔ هي اسان جا دوست جيڪي آهن، هو اسان جي ٽيم سپورٽ ڪري ٿي، اسان جا دوست آهن، هو سپورٽ ڪن ٿا، ان جي سهڪار سان هي اسان ڪيمپ هلايون پيا ۽ جيڪي به سرندي وارا دوست آهن هو سپورٽ ڪن، سهڪار ڪن، هو پاڻ اچن اسان سان بيهن، هو اسان جي جيڪا ٽيم آهي هو رضاڪارانه طور هو تيار ڪندي ۽ هلن اسان سان گڏ ۽ ماڻهو متاثر آهي، هن جي ڪو به ذات مذهب ناهي۔ اچو تان خدارا هي سنڌ واسي آهن، هنن جي مالڪي ڪيو ۽ هي برو وقت آهي، هنن تي ڏکيو ڏينهن آهي، هو ٻن ويلن ماني جي ڊمانڊ ڪن ٿا، گهر ڪن ٿا، هڪ ٽينٽ جي گهر ڪن ٿا، حالانڪه ٿيڻي کپي، رياست جي ذميواري آهي، رياست انهن کي ڏي پر رياست نه پئي ڏي۔ اسان جي جيڪا وس ۾ جيڪا آهي اهو اسان سپورٽ ڪيون پيا، سڀ دوست جيڪي آهن اهو اسان جي سپورٽ ڪن جيئن اسان اهو سلسلو وڌائي سگهون۔ جي.